السلام عليكم ورحمة الله، أهلا وسهلا بكم أحبتي. اليوم هذا أخوكم ماجد من قناة ألعاب ماجد، وراح نلعب إن شاء الله اليوم Zombie Defense. يقول welcome to the world of zombies, your mission is to defeat the zombies and destroy the barrier. يقول أهلا بك في عالم الزومبي، مهمتك قتل الزومبي، تدمر الزومبي، destroy the barrier. ما راح أقول له okay، راح نبدأ اللعبة على بركة الله. ندوس هاي، شايفين كل ما يكمل الخط راح ادوس، كل ما ينزل لي جندي. الآن نوع واحد من الجنود عندي فقط، هذا الجندي عندي. يقول إذا تطالع فيديو راح أدور لك المكافأة 3 مرات أضاعفها لك. طالع فيديو. الآن عندي قوات، شايفين القوات هذه؟ راح أشرح اللعبة لكم. على اليمين جوا 14772 من القطع الذهبية عندي. هذه العجلة، شايفين سبن، هذه تنزل لكم ذهب وتنزل لكم أيضا. الآن حصلت 2000 وإذا أطالع فيديو هم تعطيني ذهب مرة ثانية، ولا إذا وقفت على علامة الاستفهام راح تعطيك جندي يقاتل وياك مع جنودك، أو جندي قوي يعني. فأنا راح أقول له ما يخالف، أطالع فيديو، ماكو فيلم فيديو، راح أسدها. الثانية الجواها يقول big boss is coming، ال big boss راح يجي، defeat the big boss to get a huge، يقول تغلب على ال big boss ونعطيك جوائز ضخمة. complete level 10 to unlock، يعني راح يجي ال big boss ب level من أخلص level 10. طيب اللي جوا، نعم خلنا هذا الموازن اللي جواها ثالث وحدة. هذه تلعب اونلاين ضد جماعة، جنودك وجنودهم. يعني راح اجرب، شوف attack one، هذا لاعب شوفوا كون باتشلور اسمه، هاي جنوده وهاي العب ضده، يعني 5 ب5 6 على حسب الجنود. اي اونلاين وياه ياخذ الثاني ويغلب. فراح اطلع انا، راح العب لعبتي الاعتيادية، وصلت level 6 الحين. اقول له play. دمرنا الزومبي، mission completed. ايضا يقولوا اذا تريد تضاعف الذهب مالك طالع فيديو. سوبرمان come rescue. الان level 7 وصلنا. شايفين؟ كل ما ترتفع الصورة، هاي الصورة ترتفع، اقدر انزل الجندي منها. ايضا انتصرنا، mission completed، level 8. مو شرط اول لاعب، يعني اول صورة، اي صورة ترتفع اقدر انزلها، يعتمد على شايفين؟ دمرناهم. واخذنا open it، طلعنا فيديو. يلا ينفتح ال chest، وهاي الجائزة top prize، جائزة كبرى. يقول لي هذا الكلب راح يصير ويانا، تكون بكرامة يلعب ويانا. فأقول له level 10 الآن. نزلت الكلب لأن ارتفع. ودمرنا الزومبي. الآن خلصنا level 10 بونص، راح يجينا ال boss، مو قال ينفتح عقب level 10. Play. Mission completed. Go to give us 5 star. Yeah. مو يبدو اني اقيمهم، بس مو الحين قيم اللعبة يعني. الآن خلصنا 10 level، نروح على level 11. One more chance. طبعا انهزمنا لأن. احتاج الى تطوير. Go home. وال spin يفتر ويانا. الآن راح ينطيني جندي جديد، شايفين؟ Close. هذا ال oil greasy لازم ينفتح، ما مفتوح عندنا. الزومبري، الزومبي اللي نواجهه zombie dog، dogs infected will move speed attack please. طيب كل انواع زومبي. نرجع راح نسوي upgrade، صرنا level 2. نسوي upgrade بعد، صرنا level 3. Food speed 20%، next level 25%. صار ضغط ويانا فلوس 8000 في level 5. الآن بعد ما ظلت فلوس ويانا، الآن راح نلعب. والله يا الزومبي راح يفلشنا، تفلش الزومبي. One more chance. لا ما نقدر، إذن لازم نطور بعد. قوم، شايفين الجنود؟ لازم كل جندي أطوره. كلب جاي ألعب بيه لازم أطوره. Level 2، level 3. شايفين القوة مالته وال health جاي يزيد 12% من التطوير. طيب level 5، level 6، level 7، level 8. 162 صار 168. وصلنا level 10. طيب خلينا نشوف اللاعب الثاني. هذا level 2، level 3، level 6، level 7، level 8. طيب level 9، level 10. منو بعد عندنا؟ هذول اللي قاعد يلعبون ويانا الآن. لازم نطور بعد. طيب، شو نطور بعد؟ يا نزل ويانا بمعركة. هذا بالرشاش. خلصت الفرصة، اقول العب. الآن قدرنا عليهم ننتصر. mission complete. و1040. شايفين التطوير شو يسوي؟ يعني هزمناهم بالتطوير. فتح الصندوق 2080، جندي جديد top prize. الآن صار عندنا جنود خير من الله، ما علينا إلا تطوير. نكتفي بهذا القدر حبايبي، وأشوفكم في لقاء جديد. هذا أخوكم ماجد من قناة ألعاب ماجد، في أمان الله.